الغراب علامة الموج وعلامة النحس علامة الشيت. السلام عليكم يا اخوتي، معكم صديقكم صبريكو في لعبة Rise of Insanity. حسنا، كمقدمة بسيطة لهذه اللعبة، هي لعبة رعب نفسي مع ايضا بعض العناصر للتحقيق، حيث اننا على ما يبدو او ما فهمته من التريلر هو اننا سنأخذ دور محقق لقضايا قتل غريبة، ويبدو انه سوف يتورط كثيرا في هذه القضية. يكفينا ثرثرة ودعونا نبدأ. New game warning: This game contains frightening scenes and so ما زلت اقرا. اوكي، هناك تحذير كما قلت لكم شباب. Keep calm. حسنا. Calm all your senses. My name is Dr. Stephen. You are here because your disorders started to get out of control. You ceased to behave normally and disturbing thoughts took control. You will undergo my original therapy. I will show you the film I created. And at the end, you will tell me what feelings you have while watching it. مهلاً. هل أنا المجنون هنا في هذه اللعبة؟ يبدو أني أخطأت شرح. أوكي. ما الغرض من هذا الفيلم؟ نعم، أنا المحقق في هذه اللعبة. أوه، لا تقل لي أن المحقق بسبب هذه القضية قد جن. أوكي. نايس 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 نايس. لدينا شيء نراه هنا؟ لا. Pretension Edward. Interview. This guy test a new therapy. Waiting for results. هو في الأصل مريض، ليس لدي خيال أم لدي؟ ليس لدي خيال. Okay. The patient's data. Edward, 41 years old. Day, okay. September 1st. I know Edward as far back as I remember. He worked as a gardener in our neighborhood. From the preliminary interview, I got to know that he suffers from a dream disorder. He has constant nightmares and can't sleep well. As well as a memory disorder. Sometimes he doesn't remember what happened a couple of days or hours ago. I have some suspicions connected with his case, but it's too early for the detailed diagnosis. Okay. لدينا محقق يتبع الأسلوب القديم، تسجيل ملاحظات عبر شريط ممغنط. Okay. بدأنا نفهم الآن. هذا المحقق هو الذي تم توكيله لكي يدرس القضية. موكله يبدو أن لديه نوعا ما من فقدان الذاكرة. What the f- هل أخذ بطة؟ لحظة له. أوكي، لنخرج. أعتقد أننا سنتجابه مع شيء له علاقة بالرعب، لكن ما علاقة هذه الدمى هنا؟ نحن في المكتب، أليس كذلك؟ الشيء الذي ملاحظه هو أن شخصيتنا قصيرة نوعا ما. Okay. Dr. Dowell launched his new experiential treatment method. أوه نعم، هذا الطبيب الذي التقينا به في أول مشهد. Do not cross. Okay. Family's tragedy.
A mother and child were murdered, and the violator was... What? يا إلهي، ما هذه القصة وما هذه القضية بالأحرى؟ مهلا لحظة، ما خطب الصور هنا؟ What the f- المكان ليس بنظيف. Honey, please turn off the TV. It's gonna be stormy. مهلا لحظة، هل زوجته هنا؟ أم أنه يتوهم ذلك؟ Sweetheart, remember that you are on duty today. Okay. English. Name of student. لديهم ابن. علامات لا بأس بها. Okay. أتمنى أن لا يكون وهم ذلك الصوت الذي سمعه. أين؟ أوكي. Am I talking with Dr. Stephen Dowell? أنا طبيب ولست محقق. أوه. What? يا إلهي، جدياً. تقديم اللعبة جداً شحيح. لا يمكنني أن أكون أرضية لكي وحلل عبرها. It's nothing certain. Please come to the market for identification purpose. Okay. يريدون أن يجرى لي فحصا. Patient Edward 41. Okay. Day September 11th. Patient نعم has نعم. told me طبيب. About his dreams where he tries to murder his wife and child. Wow. As far as he said before, he's a bachelor and he hasn't said anything about children. It could be some traumatic memory from his childhood. I have to get to know about it during our next meeting. It is a harder case than I expected. Some symptoms indicate that the patient can possess multiple personality. Mm-hmm. But these are only suspicions. I have to ask my friend, Abraham. مجرد نظريات. Okay. Okay. دعونا نجمع معلومات. نحن لسنا محققين، على ما يبدو أننا أطباء نفسانيين. أمامنا قضية، وصاحب القضية هذه يبدو أن لديه مشاكل نفسية. نريد الآن أن نعرف ما سببها أو كيف نساعده. أوكي. Dear Abraham، هذا صديقه. I apologize for not having written so long. I was occupied with family and work matter and did not have enough time. I trust that you are okay. How is your wife, Bartha? هذه التي سمعناها. I certainly have a case of a certain patient, Edward Smeard. He is 41 years old. He is reporting problems with sleeping and memory. لديه أرق. Okay. يبدو أن نعم. انفصام شخصية قد يسبب هذا النوع من المشاكل. نعم نعم، إنه مريض نفسي. I notice he seems to have certain manners tick. There are times when he suddenly and strangely moves the small fingers of his left hand. He told me about a nightmare that he's been hunting him for some time. It is the only dream that he is able to remember. He told me he had attempted to kill his wife and in that dream. Okay, صديقنا ملبوس. However, he was not able to do it. He constantly wake up before the very end. It's very strange because Edward is actually a bachelor and does not have any children. What do you think of this? My assumption is that these are the beginning of schizophrenia or multiple personality. تعدد الشخصيات. However, you are the one who has more experience in psychopathology. Best regret, Stephen Dwell. Okay. صديقنا هذا الطبيب أرسل رسالة إلى صديقه المختص أكثر, Abraham.
اوكي انا اسف. حسنا حسنا حسنا، بدأت الامور تتضح الان. اوكي ابراهام، وهذا الشخص ما اسمه؟ ادوارد. ستيفان دويل. ستيفان اند ادوارد. اوكي صديقنا مختص في الدراسة العصبية. نعم طبيب نفسي. اين انا؟ What the f... لدينا شخص ميت هنا. What؟ ما هذه؟ أهذه عيادة أم ماذا؟ ما هذه؟ أوه لا، جراحات في الأعين. يا إلهي، بالتأكيد بالتأكيد الوهم والأرق والكوابيس والأشياء التي يراها المريض مصدرها من عينيه. Mother and 7-year-old son murdered. أوكي لقد سمعنا هذا الخبر في الراديو. يا إلهي، بدأت أشك في صديقنا الطبيب. اوكي اوكي سو فار سو جود. الشيء الغريب ان المكان يبدو مهجور، والشيء الاغرب ان صديقنا سيفان ليس لديه اي داعي لان يصل الى هنا، ان ياتي لهذا المكان المهجور. لا وجود لي. اوكي اوكي، لندعي اننا نرى ذلك. اوكي شباب، بدأنا نرى ان صديقنا ادوارد ستيفن هو المريض هنا، فمستحيل ان يأتي شخص عاقل بالاخص ان يكون طبيبا نفسي لمكان مهجور كهذا. وما هذا؟ A key to her heart is locked where your journey began. يب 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 يب، صديقنا معتوه. هذا الطبيب، ما الذي أراه؟ أوكي أرى أسلحة وأرى دوق، يعني شخص أرى زعيم حرب، هو ذلك الشخص الذي يبيع الأسلحة للدول المتقاتلة. اوكي هذا ما اراه. اوكي قصة هذه الالعاب. press to sweep. اوه a key to her heart is located where your journey began. شلون نبيجان؟ أوه ماي جاد هذا باب؟ يب. سنعود. ما هذا؟ سنغلق ونعود أدراجا. سنبحث عن، يا إلهي، سنبحث عن 3 أرقام. المفتاح إلى قلبها موجود في بداية رحلتي. أوكي لقد عدت. أوه ماي جاد. أوكي. أوكي غربان. ما الذي يعني هذا؟ يا إلهي المكان. أوكي سأتي إلى ذلك المكان، لكن لحظة دعني أتأكد. صديقنا الميت لا يزال هنا.
وحاولوا جديا شباب، وحاولوا أن أبني أرضية للتحاليل، لكن جديا لا يسعني أن أشرح أي شيء أراه. أوكي، هل كانت هذه مرمية هكذا؟ لا أعتقد. هل هناك أحد هنا؟ 7 years old. أوكي، أحدهم دخل إلى هنا. كم وزني؟ لا يمكنني أن أعرف ذلك. حسنا، نحن طبيب نفسي يحاول أن مهلا لحظة، ماذا لو كنا نحن المريض ونحن نتقف خلف الطبيب النفسي؟ أليس هذا، لم تكن هذه الرسالة هنا من قبل؟ روم 6 شيك شيك eyesight روم نمبر 6. غرفة رقم 6، سوف نرى الغرفة رقم 6. أين يمكن أن نجد هذه الغرفة؟ يا هنا، شيك eyesight. هذا vision can be saved eyesight. هذه الرقم 629. اوكي، شكرا، وجدنا الرقم. اين المصعد؟ اوكي، بس اللعبة جدا بسيطة، طريقة اللعب أبسط، لكن تقديم القصة مربك نوعا ما، حيث أننا لحد الآن لسنا نعرف بمن نلعب. جديا لدي شكوك حول من الشخص الذي ألعب به، هل هو الطبيب بالفعل أم أنه المريض الذي يعمل على قضيته؟ أوكي، 6 2 9. God damn. 6 2 9. اوكي، لقد انكسر هذا، ليس لدي مصباح. اوكي، او ماي جاد، هناك شخص في الخارج يا رجل. لا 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 لا، أين شكوكي كانت صحيحة، الأمر بمس أو التباس، أليس كذلك؟ هل هذا ذاك خيال؟ أوكي، لدينا شخص هنا، أتمنى لا يستيقظ. يا إلهي، اوكي، كتاب السحر ام ماذا؟ اوكي، يمكن ان اقرا. نو ماتشز. الجثتين لا تتطابق. اوكي، اسف. ما الذي يحدث شباب؟ اوكي، ما هذا؟ هل افتح الباب؟ بسم الله. What the fuck. My god. لا لا لا، انا لست الطبيب، بالتاكيد انا المريض. افتح. ما الذي يعنيه هذا؟ دم، دماء. Oh my god. Shit. اوكي، وانا انا انا ال انا الغراب، انا اتحكم به، ساحاول ان اجعله يصطدم باي شيء، لكن ما هي العلامة التي قد تشرحها هذه؟ لا
لدي شك قوي أن الذي نلعب به هو المريض وليس الطبيب، ولكن ما الشيء الذي يدفع المريض أن يتقفح خلف الطبيب؟ الغربان أيضا لديها علامة في اللبس وفي القوى الشريرة المسيطرة على الجسم، لكن جديا لحد الآن لست أملك أي. أوكي يا إلهي، تجربة جدا فريدة شباب. What? Gain control of... Ooh. Okay, بداية اللعبة. Gain control on him. Okay, المريض به انفصام شخصية. حسنا فهمناها. على ما يبدو أن الكيان الذي يسيطر عليه صديقنا المريض لديه صلاحية عليه، يعني أنه يقاومه بشدة، لكن يبدو أن المقاومة قد ضعفت مع الوقت وتمكن منه الكيان، سيطر عليه بالكامل وقد قضى على زوجته وابنته. لهذا السبب نحن نرى الدم، لكن ما الذي يجعل صديقنا المريض يتقف خلف الطبيب؟ أوكي، لدينا حانوتي هناك، أرجوك لا تقول لا تكون شبع. You shouldn't be there. ما كان عليك أن تكون هناك. هذا. Oh shit. يا إلهي. لقد أحسنت الشركة في محاكاة المريض النفسي. وهذا ما يجعلني أتأكد أكثر أن نلعب بالمريض يا شباب. أوكي، مفتاح ورأس غراب. أوكي، أعتقد أن يجب علينا أن نذهب إلى المنزل. بالفعل أعتقد أن هذا المفتاح لذلك المنزل. يا إلهي، الغراب علامة الموت وعلامة النحس، علامة الشت، علامة السحر، علامة اللبس، علامة الشر المقيم، علامة الموت، علامة الهلاك. كل شيء سيء يرمز للغراب. يا إلهي، افتح افتح افتح. Daddy, play with me. What? يا إلهي، نعم نحن نلعب بالمريض شباب، وبالتأكيد هذا ولده الذي للأسف قام الانفصام بقتله. Where is border between a dream and reality? What is our life? That what is dream dreamt or that what we dream about? Tell me, dear Susan, what would you do if you couldn't sleep? Would you be able to take control over the dream that does not come but hunts you, Eden? Eddie. Oh my god. بالفعل هناك نظرية أن الإنسان عندما يفقد القدرة على النوم في أبسط لحظة خمول الجسم، يعني أنه سوف يغيب عن الوعي. ذلك هناك فرق بين الغياب عن الوعي والنوم. تلك اللحظة التي يغيب فيها الإنسان على الوعي يقال لست أؤكد الأمر، لكن يقال أن روحه تأخذ وضعية الحلم، يعني أن روحه تترك جسده وتذهب لمكان آخر. يعني الأمر أشبه بالإسقاط النجمي. في تلك اللحظة جسدك والروح بينكما خيط رفيع يسمى بالخيط الفضي. ذلك الخيط الفضي هو من يضمن عودة روحك إلى جسدك عندما تستيقظ. لكن هناك حالات عندما ذلك الخيط الفضي يمكن أن
يقطع بسبب أن الجسد ضعيف أو ليس في وضع جيد أو ربما قريب من أن يموت. تلك اللحظة يمكن لأي كيان شرير أن يتلبس الجسد. أعتقد أن صديقنا انفصامه ليس مشكلة نفسية بل هو تسلط روحاني شرير. حسنا، ما هذه؟ Name of Decased Theodore Dwell. أوه، إنه ابنه المتفوق العمر 7 ميل ابن. أوكي، place of death. What? Mad. Cause of death. Strangulation in sleep. لقد تم خنقه وهو نائم. يب. هذه شهادة وفاة. حسنا. أوكي، شهادة الوفاة تثبت أن شخصا. Daddy, why did you allow him? Oh my god. أبي، لماذا سمحت له؟ يتحدث عن انفصامه. لماذا سمحت له أن يقتلني؟ يا إلهي، بالفعل نحن شباب نلعب بالمريض. Oh my god. Oh my god. Okay. أين؟ الشيء الوحيد الذي يجعلني ألعب بهذه الثقة أن كيف أشرح لكم الأمر؟ أنا ما يواجهنا هي مخاوف، هي فقط هلوسات في عقلنا وليست وحوش أو شياطين أو شيء من هذا القبيل. ربما سيخرج لنا كائن شيطاني، لكن أنا أعرف أن الجميع من؟ أوه، تخيلوا أن المريض سوف يقوم بقتال مع نفسه المريضة، أقصد انفصامه الشرير. أوكي، أترون هذه اللوحات؟ هذه اللوحات المشوهة، أتعرفون ما معناها؟ معناها أن شخصيتنا تحلم وليس حقيقة هنا، يعني أن هذا مجرد حلم. دائرة. أوكي، نعم إنه مجرد حلم. أوكي، من هذا الطيف؟ أوكي، ما هذا؟ أوكي. What؟ ثيودور ابنه. أوكي، هذه غرفة ابنه. Theodore is very talented child. He's very calm and he has the character of a dreamer, okay? The only thing that disturbed me is the shadowy shape, okay? Which often appear in his drawing. Okay, يقصد تلك الرسمة التي يقوم برسمها. Okay, Theodore كان يرى الكيان. بالفعل هذا يثبت أن صديقنا كان ملبوس. It's probably a character from a comic, something nothing be worried about. لا يا رجل، إنه يرى كائنا شيطانيا يقصد هذا. أوكي، على ما يبدو أن الكائن، هناك نظرية لدي، يبدو أن الكائن كان يرغب في أن يتلبس الطفل، لكن طريقة ما تلبس الأب. أوكي، اوكي، هذه طيور الملك سليمان، الهدهد و اوكي، اترى البوم. نعم انها طيور الملك سليمان، الصقر ايضا، الخفاش، الطاووس، الحمام. انه اسقاط عن وجود علاقة بالجن والشياطين. يا إلهي، أعجبني هذا الإسقاط. أوكي، لنخرج. Oh my god, don't cross. لقد حدثت جريمة في هذا المنزل شباب. Oh my god. What؟ لا يسعني أن أقوم بفعل زوم.
هذه لوحة لست أدري ما هي لكنها قد تشرح الكثير. أغلق الباب. يا إلهي لا يمسعنا أن نصعد إلى الفوق. Oh my god. What? The light shines in the darkness and the darkness has not overcome it. أعتقد أنه جزء من كلام مقدس من كتاب الدين. أوكي. قد يعني هذا أن البطل هنا متدين. Oh my god. لا تريدين أن أدخل إلى هنا؟ Oh my god. دعني أذهب إلى هذا المكان. أوكي. أوكي. يا إلهي أرجوك كن مفتوح. أوكي هناك جرذ. نذهب إلى الغرفة التي في فوق. سنحاول ربما نجد شيئا هناك. على الرغم من أني أشعر أن هنالك جامب سكير ستأتيني. ما هذا؟ مسن فيوز. أوكي سنبحث عن فيوز. أرجوك قل لي أنك لن تدخل إلى هنا لأنها مظلمة. أوه ماي جاد. الذي أوه لا الباب. هل أحرق منزله؟ من ذلك الشيء؟ أوه ماي جاد هل هو انفصامه؟ أوه ماي جاد ماذا؟ أوه ماي جاد. أوكي لقد قضى علي. كان علي أن لا أدخل إلى الظلام. أوكي فهمت. يا بلا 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 بلا. لا يجب أن أدخل إلى هناك. حسناً. لكن لا يجب علينا أن ندخل لذلك المكان لأنه مظلم. وعلى ما يبدو أنها أيضاً علامة جداً واضحة أن لا يجب علينا أن نعبث مع الظلام هنا. صديقنا مريض لا. لذا يجب علينا أن نتجنب الظلام قدر الإمكان. أوكي هذه ورشة. أوكي مخزن ليس ورشة لحد ال علي. أوكي علامة أكبر أصغر فوق أسفل. ما معنى what هذه غرفة تعذيب. أو يمكنني أن هذه فوق أسفل أكبر. يمكنني أن أبدلها. لا يسعني التحكم بها. لا أعتقد. ليس بعد. فأر ميت هنا. أوكي ما الذي تراه هنا يا سابريكو؟ لسبب ما أنا أرى وجه شيطاني هنا، أو بالأحرى ذلك الشكل الذي يعبدونه عبدة الشيطان. نسيت اسمه. آسف. أوكي. كالعادة ليس هنالك انعكاس. ما الذي أحضر لعب الفتى إلى هنا؟ لسنا ندري. أوكي. يا إلهي صخرة وكذا. Disturbing effect of a new treatment method. The treatment method for severe physical discovery by Dr. Stephen Dwell is beside Stephen and Stephen. So applying strong visual stimuli to the patient. It's aimed to put in the patient in hypnotic trance, during which he stands face to face with his fears and deepest thoughts. The result of treatment, however, are far from expectation. So far, following therapy session with the doctor films, patients have plunged into apathy, depression, or anxiety. Oh my God! Long time after the أتذكرون ذلك الفيلم الأول؟ الشخص الذي كان يتكلم هو الطبيب ستيفن، والشخص الذي يشاهد
هو نحن. يبدو أن تجربة الطبيب كانت جدا سيئة، حيث أنها تعلمون أن المريض كان يقاوم ذلك الانفصام الذي به، وتلك التجربة على ما يبدو أنها حررت ذلك الانفصام فأصبح هو المسيطر، ويبدو أننا الآن نلعب بسفاح. يا إلهي. The main association of circuit is watching Dr. Steven draw. With essentially they plan to meet which... Oh my god. ومن هذا؟ هذه الرسومات. Dr. Steven, my wife is very well, as usual. Let's move to the issue of the case. You should remember that we had a similar case in the past. It was the case that you took active part in. Okay, هذا الطبيب يتحدث مع إبراهيم. We are overworked. You might have forgotten. I think that you should, with the use of suggestion, help your patient to finish the dream. Hypnosis can be too invested. Try to ask him about his past, accepting treatment, even he has experienced cold be strained point in merging his different slaves. Looking forward to your next letter. Greeting, Abraham. Okay, يبدو أننا فهمنا أن هذا الطبيب الطبيب الذي رأيناه في أول مشهد هو مجرد تلميذ، وإبراهيم هو الرأس الكبير. أوكي. أنا لاحظ ما هذا. What? الآن سنذهب إلى هذا المكان، أليس كذلك؟ يب. أكبر، أصغر، فوق وأسفل. أوكي. ماذا الآن؟ هل نفتح الباب؟ أوكي، يمكننا الصعود. يمكننا الصعود. أعتقد أن الفيوز الآن معنا، أليس كذلك؟ What? أوكي، بالفعل. فتحنا الباب، فتحنا الإضاءة الإنارة. مضاءة هنا، أليس كذلك؟ أوه، بالفعل. أوكي، جميل جدا. دعنا نتفقد المكان أكثر. أتعلمون أن كل شيء يحدث هذا في عقله؟ لا نزال في عقله. Thoughts. أوكي. دعنا نرى المكان أولا قبل أن أوكي، المطبخ، لقد رجعنا. إنها ذكرياته. أوكي، تسجيل آخر، لكن قبل ذلك دعنا نرى ماذا يوجد هنا. صوت الظلام. نعم، أترون؟ الأم، الأب، الفتى، والكائن الظلامي. هناك لبس في الموضوع. لنقرأ. Patient Edward 41. Taking some pieces of advice from my friend Abraham, I established that Eddie suffers from a very mild split personality disorder. Okay. The other personality hasn't shown yet and hasn't taken him under control. There are only problems with memory and mild tics. I have to think about the kind of therapy I will apply. Okay. الطبيب قام بشرح الحالة أنها انفصام شخصية. هذه مشكلة العلم والعلماء لا يعترفون بالظواهر الخارقة للطبيعة. أنا آسف. اوكي، اين الان؟ اين سنذهب الان؟ الى اين سنذهب؟ هذه الغرفة لم نكتشفها. اين الهاتف؟ الهاتف من هنا. اوكي. Hello, Steven? Are you here? Steven, it's Eddie. اوكي، انه الطبيب. ما الذي يحدث؟ يا إلهي. أوكي،
لا تقل لي أن المكان أنا سنتواجه مع وحوشني الآن. Daddy, I'm lost. وين lost? Daddy, I lost my figurines. Please find them for me. Oh my God, figurines those? Hell no, no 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 no. أسف شباب سأتوقف هنا. يكفي هذا القدر من هذه اللعبة Rise of Insanity. اللعبة جدا ممتعة. تقوم باستعراض أو محاكاة المرض النفسي. نحن الآن نفهم أن هناك ثلاث شخصيات واضحة الآن. لدينا المريض الذي تأكد من أننا الشخص الوحيد الذي نلعب به الآن. لدينا إبراهيم الشخص الذي ما هذا؟ أوكي. الشخص الذي يقوم بإرشاد الطبيب ستيفن. ستيفن هو طبيب و إيدي أعتقد. يا إلهي هناك تضارب. سأدعو المترجم يشرح لكم أكثر. لكن واو تلك الجامب سكير التي واجهتنا في هذا الطريق سببت لي صداع جدا حاد في رأسي. أنا أعرف أن ردتي قد تكون جدا باردة لكن جديا الصداع الذي تسببت به تلك الجامب سكير جدا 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 مؤلم. حسنا نكتفي هذا القدر. لعبة Rise of Insanity أتمنى أن تكون قد أعجبتكم. وكالعادة لا تنسوا دعم المقطع بلايك. كان معكم صديقكم صبريكو في أمان الله.